السلام علیکم، کیا حال ہے؟ امید کردا ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام محمد وسیم، یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی افسوسناک خبر ہے، تساں سݨیا ہوسی۔ اڄ دی ویڈیو جیڑھی ہے نا، ایچ ایم مہوش دی بیٹی مسکان زہرا خودکشی کر ݙتی سی۔ او ایں دنیا توں چلی ڳئی ہے۔ کجھ ݙینہہ پہلے اوندا منگیتر یونس گجرانی اوں وی خودکشی کیتی ہئی تے اڄ خبر ملی ہے، میڈیا تے فل مشہور تھئی پئی ویڈیو تے سب کوں پتہ چلیا۔ اساں چلو ݙسا ݙیوں، مسکان زہرا ایں دنیا توں چلی ڳئی ہے۔ تے اللہ معاف کرے یار، خودکشی حرام ہے، خیال کیتا کرو یار۔ اللہ، اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں، اللہ انہاں کوں جنت اعلیٰ مقام عطا فرماوے۔ اے پتہ کائنی کہ خودکشی اوں کیوں کیتی ہے۔ حالی تک یونس تائیں وی نہیں پتہ لڳا بھئی خودکشی کیڑھی وجہ کولوں کیتی ہے۔ کہنا ہے کہ بھائی آر جے مہوش اوندی وجہ کولوں خودکشی کیتی ہاسی تے ہݨ مسکان زہرا ایں وی خودکشی کر ݙتی ہے۔ تے کل دی ویڈیو اچ مسکان زہرا تے آر جے مہوش ویڈیو تے آن لائن آئے پئے ہن تے اوندے وچ آہدی ٻیٹھی ہئی میں مر ویساں تے ایئں تے میری قل خوانی کھاوݨ تساں وائے۔ تے اوندی امی آہدی پئی ہئی بھائی میں تیݙی قل خوانی کائنا کریساں تے پھلے ونڈیساں۔ تے میں بھائی اوندی آر جے مہوش آہدی پئی ہئی مسکان زہرا کیتے میں تنگ ہاں۔ ݙیکھو ایندے پچھوں کوئی اڄ تک نہیں پتہ لڳا یونس گرچانی دا بھائی اوں خودکشی کیتی ہے نہ اوں۔ ݙیکھو ایں خودکشی کیتی ہے، اصل کݙو بھائی لبھسی تہاکوں ݙسیسوں بھائی اوں مسکان زہرا کیوں خودکشی کیتی ہے، کیا وجہ ہے۔ تے اڄ دی ویڈیو ساݙی اتھائیں ختم کریندے پئے ہیں۔ تے خیال کریسو یار، ایجھا قدم نہ چاتا کرو، خودکشی حرام ہے۔ تے اڄ دی ویڈیو کرے پئے ختم۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرن، لائک we کریسن تے گھنٹی دے نشان کوں ضرور دبیسن تے آل تے کلک کریسن تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ تے اللہ حافظ۔